کراچی ءِ جتا جتائیں دمگاں ترندیں ہور بوتگ، ہور ءَ پد دگانی سرا مزنیں کساسے آپ اوشتاتگ۔ بازیں دمگاں آپ انگت ءَ۔ کراچی ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ سک ہور بوتگ۔ کراچی ءَ ہور ءُ گوستگیں دو روچ ءَ پد گرمیں زور کم بوتگ۔ موسم وش ءُ دلکش بوتگ۔ کراچی دمگ صدر، آئی آئی چندیگر روڈ، اولڈ سٹی ایریا، کورنگی، لانڈھی، ڈیفنس ءُ کلفٹن ءُ جتا جتائیں دمگاں ترندیں ہور گواری بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ انتظامیہ، پولیس ءُ بلدیاتی ادارہ کڈنی کتگ انت کہ ہور ءِ نیام ءَ مہلوک دارگ بہ بیت۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ بلدیاتی ادارہ ءُ واٹر بورڈ ہور ءِ ہلاس بوگ ءَ آپ کشگ ءَ یقینی جوڑ بہ کن۔ گوستگیں اسپیل ءَ جہلی دمگاں آپ ءَ گپتگ ءُ اے رندی مہلوک ءَ آسراتی دئیگ بہ بیت۔ پی ٹی آئی ءِ نیمگ ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ، اسلام آباد ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ پی ٹی I ءِ ایڈیشنل سیکرٹری جنرل عمر ایوب ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ آمید گس الیکشن کمیشن ءِ کاروائی ءَ درقانونی قرار بہ دات۔ مسلم لیگ نون پنجاب ءِ ربالکار عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ عمران خان ءَ نیوٹرل ءِ لبز زاہ ءِ وڑا کارمرز کتگ۔ عمران خان ءِ ایجنڈا جنگ ءُ چوپ، کینگ ودی کنگ انت۔ فواد چوہدری ءِ گل ءِ ربالکارے ءُ آئی ءَ گوں لاتعلقی کنگ بیت۔ ہیلی کاپٹر ویل ءَ پد سوشل میڈیا ءِ سرا ٹرینڈ چلائینگ بوتگ، آہاں درستیں حد گوازینتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ لین ءِ جیڑہ ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ گوستگیں 4 سالانی نیام ءَ لین ءِ منصوبہانی جوڑ کنگ ءُ دیر کنگ ءِ بابت ءَ پٹ ءُ پولی رپورٹ پیش کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءِ درآمدی فیول ءِ پیدا بوھوکیں گران نیادی لین ءِ جاہ ءَ سولر سسٹم دئیگ بہ بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاد ءِ کم بوگ ءَ پد مہلوک ءَ ریلیف دئیگ بیت، ملک ءَ نوں دیوالیہ بوگ ءِ ہترہ نیست انت۔ سرکار ءِ جوانیں پالیسی ءِ سبب ءَ ملک دیوالیہ بوگ ءِ ہترہ ءَ چہ در اتکگ، سرکار ءِ جوانیں پالیسیانی سبب ءَ پاکستان کلدار مھکم بوان انت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ءُ بنجاہی وزیر فیصل سبزواری ءَ گوشتگ کہ ٹیلی فون ءِ گپانی گوشدارگ ءُ چاپ جنگ ءِ سرا مئے ہلاف ءَ ناشرکاری مقدمہ درج کنگ بوتگ۔ شہباز گل ءِ وش بہتی انت کہ آئی ءِ سیادی چہ فیصل آباد ءَ انت۔ یک منصوبہ بندی ءِ درچ ءَ شہباز گل پرماہگ بوتگ۔ بارکھان ءِ درگہی کور ءَ دو چک جان شودگ ءِ نیام ءَ بیران، دوئیں چک مہلوک وتی کمک ءَ وت چہ کور ءَ گوں نگیگی جاور ءَ کشتگ انت، چریشی ءَ پدا بیران بوتگ انت۔ دوئیں چک وت مہ وت برات آں، اسپتال ءَ سر کنگ ءَ ڈاکٹر آہاں مرگ ءِ تصدیق کتگ۔ خاران ءَ کلان کور ءِ پل ءِ دو پلر جوڑ کنگ بوتگ انت۔ اے پل آپ ءِ گیش زور ءَ اوپار کت نہ کناں، کجام ہم وہد ءَ کپت کناں۔ اے پل 3 کروڑ ءُ 75 لکھ کلدار ءَ جوڑ کنگ بوتگ انت، بلے پل ءِ کار شری ءَ کنگ نہ بوتگ۔ پل ءِ کپگ ءِ سبب ءَ نزیکیں گور ءِ دمگ اثرمند بوت کناں۔ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ نیاد ءَ یکشل ءَ کمی آنی۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 1 کلدار ءُ 50 پیسہ ءِ کمی بوتگ۔ بیپار ءِ نیام ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 2 کلدار ءُ 13 پیسہ ءِ کمی بوتگ۔ ڈالر ءَ 221 کلدار ءُ 90 پیسہ ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ءَ 3 کلدار ءِ کمی بوتگ۔ چریشی ءَ پد ڈالر یکے 219 کلدار ءَ سر بوتگ۔ خضدار ءِ آزادی چوک ءَ تراک، تراک ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ پنچ ٹپی۔ ٹپیانی تہا زالبولے ہم ہوارے ءُ ٹپی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ یک ٹپی ءِ جاور نگیگ انت۔ تراک 14 اگست ءِ درگت ءَ پاکستانی بیرک بہا کنوکیں اسٹال ءِ سرا بوتگ۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ یک دروگیں بیانیہ ءِ جوڑ کنگ ءُ ملک ءِ مستریں سیاسی گل ءُ فوج ءِ نیام ءَ دوری ودی کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ انت۔ سرکار زانگ ءَ انت کہ آ نوں ہلاس بوتگ، پمیشکا پی ٹی I ءِ ہلاف ءَ دروگیں مقدمہ جوڑ کنگ ءَ انت۔ شہباز گل پرائیویٹ گاڑی ءَ مان کنگ ءُ برگ بوتگ، عمران خان ءَ ملک ءِ ہلاف ءَ پندلانی ہلاف ءَ اوشتاتگ۔ سرجمیں راج عمران خان ءِ ہمراہ انت۔ بنجاہی وزیر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں ہما بوگ ءَ انت کہ آئی ءَ کتگ۔ شہباز گل ءِ دزگیری ءِ سرا عمران خان ءَ جار جتگ۔ باید عمران خان ءَ اے گپ بیال مہ بیت کہ آئی ءَ وتی دور ءَ ہلافی گلانی گونا چون دزگیر کتگ۔ عمران خان ءَ وتی دور ءَ ہلافی گلانی چادر ءُ چار دیواری پادمال کتگ۔ آصف علی زرداری ءُ ایدگہ نادراہاں ابید بندیگ کنگ بوتگ اَنت۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءَ وت ءَ شہباز گل ءِ بیان ءَ چہ جدا بہ کن۔ بیان دئیگ ءِ سرا ما شہباز گل ءَ گوشتگ کہ اے شریں عملے نہ ایں۔ عمران خان وت ءَ گوشتگ کہ کسے فوج ءِ ہلاف بی آ پاکستانی نہ ایں۔ شہباز گل ءِ بیان ءَ فائدہ نہ بوتگ، تاوان بوتگ۔ ما شہباز گل ءِ بیان ءِ ہلاف ءَ بیان داتگ۔ بلوچستان ءَ بشی ہورانی نوکیں رد بندات بوگی ایں۔ اے اسپیل 10 ءَ بگر داں 13 اگست برجاہ بیت۔ اے نیام ءَ صوبہ ءِ 16 ضلعاں گرند ءُ گروک ءَ ہوار ترندیں ہور ءِ گمان ایں۔ ریلیف کمشنر کارگس ءُ ڈائریکٹر جنرل پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ درستیں ڈپٹی کمشنر ءَ نمدی نبشتہ کنگ بوتگ۔ درستیں ڈپٹی کمشنر کڈنی دئیگ بوتگ ءُ ہورانی بابت ءَ سرپدی دئیگ بہ بیت۔ ہورانی سوب ءَ ایشی ءَ پد ہار ءِ ہترہ ودی بوت کنت۔ پی ٹی I ءِ راہشون شہباز گل اسلام آباد ءِ ہندی آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ شہباز گل ءِ جسمانی ریمانڈ ءِ درخواست دئیگ بوتگ۔ شہباز گل ءِ وکیل فیصل چوہدری ءَ جسمانی ریمانڈ ءِ مخالفت کتگ، چریشی ءَ پد جسمانی ریمانڈ ءِ درخواست ءِ سر پیسرا فیصلہ محفوظ کتگ۔ شہباز گل ءِ دو روچی جسمانی ریمانڈ ءِ منظور کنگ ءُ پولیس ءِ دست ءَ دئیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شہباز گل ءَ گوشتگ کہ ادارہانی ہلاف ءَ ہچ چوشیں گپ نہ کتگ کہ پشومان بہ باں۔ ما ادارہانی ہلاف ءَ گپ نہ کتگ، بیوروکریسی ءِ ہلاف ءَ گپ کتگ۔ ما یک محب وطن پاکستانی آں، گوں فوج ءَ من ءَ مہر ایں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ شہباز گل ءِ ہلاف ءَ قانون ءِ درچ ءَ شکایت درج کنگ بوتگ، آ قانون ءِ درچ ءَ دزگیر کنگ بوتگ۔ اے حساس معاملہ ءَ شہباز گل اسلام آباد پولیس دزگیر کتگ ءُ آوار جنگ نہ بوتگ۔ ریاستی ادارہانی ہلاف ءَ گپ کنگ ءِ سرا شہباز گل دزگیر ایں۔ سرجمیں ملک ءَ لین ءِ شارٹ فال 6439 میگاواٹ ءَ داں سر، ملک ءِ جتا جتائیں بہر ءَ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش بوتگ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا ملک ءَ لین ءِ پیداوار 24900 میگاواٹ ءُ لوڈ 28000 میگاواٹ ایں۔ لین ءِ کلی پیداوار 18461 میگاواٹ ایں۔ بنشون ءِ ردا آپ ءَ چہ لین ءِ پیداوار 6700 میگاواٹ ایں۔ ملک ءِ مستریں شہر کراچی ءَ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش، گیشتریں 4 ءَ بگر داں 14 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ ایں۔ شپ ءِ وہد ءَ ایوک ءَ 3 کلاکاں لین دئیگ بوگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ کے الیکٹرک ءِ گوشگ ایں کہ لین ءِ شیڈیول ءِ درچ ءَ دئیگ بوگ ءَ ایں۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی تہا یکشلی گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 352 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ کرونا وائرس ءِ 153 نادرانی جاور نگیگی، کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 2.64 درسد ایں۔